ታደሰ ወረደ حدش مغلصي كما يدبشا تذرتي تخدت عادو توصون يكون تنتدالي سيلو مفتدن دس كف يلو منالو قبل الحزب تግራይ ዝፍጸም ዘሎ በደል መንግስታዊ በደል ጥራይ አይኮነ سلام ناي وان بلاس نيوز تخاتلت هيمي صنحو نما انت حزركم مصاحب سمناوي زلو حدثت زينات صحيح حزركم مصيللكم قدنا بلاونا مخنا نقدس channel زي سبسكرايب زيغركم وغار كيترسو كما يدبشا تذرتي تخدت عادو توصون يكون تنتدالي سيلو مفتدن دس كف يلو منالو يوم توعيهم نقولات وجن مقارنة تبان مخانون 3-4 ساعات أو تزارر يوم خمسين يعني بلازم مخدات كم عند جيت تو بالجمت ونادر جيت أقاتيم نطول جيت ناي ملوك خينات تمثل نام خلت ناي ملوك خينات ناي موسان عينت نجرون تبلو توسانا أو بلانت طويلة تخاون بزيم كرات كتلك ناي موجا نيرو تب خوايونا حيل من قصاصنا بطلع لنا من قصاص نيرو أو درون وانتن كاسايسن تناي ترانسبورتاو إتباع من قد تطويلو immediately درون تنكاسايسن مجمرا ناكينيت نيرو نايلومي ناولو مزوجح مثلا وقعت عقص أو تجو تدو خواوي دوديان خلطة يسوزو عيانت أنا خلطة يسوزو ما سراويتي يكون قالي نورت حدا شاطئهم حدا ما تماساسالي ناي تجبر نرت زلو بانانا عيناز نورت يا موز عيناز نورت يا كالين كاساس حيلي نورت كاساسون مدى يبنان يا يقداس ناو ويلات تاي صوت بهاد مسبلنا تسلمت زنارة توصلت تملس الله لما علتون عوضوا على الله وجنيرو كملس ينات إذا أريد الله فزي بزي مغدات نعم طلع الله قيدات زبال قام عين السمدلا ونينارنا قام عين تصال الفا ونينارنا كملس زولي نبلنا باك نورمال ناب زرر تو الله وزولي نايدنا عربي أديسان يعني نقرأ ناي تDDR أجد آخر نيرو تسعوها أو خلهم ذي نقرأ ذيك الزار عربي نيرو أثر نيرو حمست أوروبا بلانتا طويلة كتكون أجون بسلكي ركب الله أتصالون برارات جمر در خينو أو خينات زرار بينا أجن طبعا تي شجر كبالك على الله كفتحك على الله ناي تقراي حتى قلتين تما زالت مبلاسين طلع له سنة تقراي ما كبر مقارين أتي سمعت تجورلو تسمعت تجورنالو تزجورنالو متجورلو تما زالتي نايم ملاس محضر نايم فراس زمصلو زرزر نقرا زلو سم كتجورلو أو سمع زي توصل له والله أصعل فاتات حزم الكت توصل فاتات ما زررو كجبرلو الله كيف تداررو كا سردي كل شاب دقاقي مقلسي هنا كفتح الله انه لا شكر لن جاف بسلام كفتح الله زبليا قن سمعي بزعلو لك يا خمت بزيات وصل بزيا تقطع عينا من الخوين شكرين كان مجمرة كأروح الله مفتحي زر عين ما بيلنا هنا فير
ዝኾነ ፈታትሓ ዕልባት ናይቲ ጉዳይ ይኹን ናይ ጸለምቲ እውን ተመሳሳሊ ተመዛበልትና ዝተመለሱ በቃ ሞት ካልእን ብሓድረና ዓይነት ሞት ቋንቋ ንቐይር ናይ ቢሮ ቋንቋ ንቐይር ሞት ከምዚ ንግበር ብከምኡ መገዲ ኣይኮነን ፖለቲካሊ ዝተመርሐ ፕላን እዩ ነይሩ ክሊር ዝኾነ ፖለቲካል ጋይዳንስ ነበሮ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፍጸም ዘሎ በደል መንግስታዊ በደል ጥራይ ኣይኮነን ህዝባዊ ናይ ኢትዮጵያውያን እውን በደል እዩ ሎሚ ኢትዮጵያውነት ዝበሃል ኣተሓሳስባ ማዕረክ እንደይ ኣቦታትና ጸሊኦም ኤርትራውያን ክኾኑ ስለ ኤርትራውነት መሪር ዝኾነ ቃልሲ ዝተቃለሱሉ ምኽንያትን ተቃሊሶሙን ዝተዓወቱሉ ምኽንያትን በደንብ ይርዳእካ እዛ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ትፍጽሞ ዝነበረት ነገር ብሙሉኡ ሕጂውን ትፍጽሞ ዘላ ሕጂውን ብሓድሽ ጀሚሩ ዘሎ ኩሎም እቶም ህዝቢ ምስቲ መንግስቲ ተሓባቢሮም ዝፍጽምዎ ዘሎ ነገር የለ ዝሓስባነ እዚ ነገር እዚ ድማ ኣብ ልዕሊ ኤርትራ ሁሉም ነገር ወደ ጦር ግንባር ኩሉ ነገር ናብ ጦር ግንባር እናተባሃለ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝጉስኩሱ ኩሎም ዓይነት ናይ ሃይማኖት ናይ ትምርቲ ናይ ገለኖ ኩሎም ዓይነት ህዝቢ ብግዜ ደርጉን ነይሩ ይዝከረና ኣነ ጳጳስ ናብ ኤርትራ ዝስደድ ዝነበረ ናይ ደርጊ ሰራዊት ባሪኾም ሰዱ ነይሮም ልክ ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ዝዓይነቱ ማለት እዩ بحقي نزي ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ነገር ምስራኹ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝተፈጸመ ነገር ዋላ በእዛና ዘይሰማዕናዮ ኣብ ኢትዮጵያ ተወሊድና ዝዓበና በደንቢ ሎሚ እንታይ ከም ዝመስል እንታይ ዓይነት ግፍዕን መከራን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ወሪዱ በደንቢ ይብርሃልካ ብዙኾነ ግን እንታይ ክብል ደለ መስልኩም እዛ ኤርትራውነት ካብ ኢትዮጵያውነት ፈልያ ሰላም ስለ ዝሃበትና ጥራይ ንዘል ዓለም ከቢራ ክትነብር ኣሎ ወይ ለይ ዝሐስብ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ከኣ ሕጂ አብይ አሕመድ ኩናት ይጅምራሉ ነዚ ዝጅምሮ ዘሎ ኩናት ድማ ሕጂውን ህዝቢ ኢትዮጵያ ህዝቢ ትግራይ እዚ ሁሉ መከራ ወሪድዎስ ሕጂ ከኣ ከምዚ ዓይነት ነገር ኣይግብኦን እዩ ኣይበሉን ስቅ ኢሎም እዮም ጥፋቱ ሲደልዮም ማለት እዩ ብዙኾነ ግን ፉሊ ዝገብሮ ነገር ድማ ብዙሓት ተጋሩ ከኣ መስብል ጽግና ኮይና ህወሓት ክንጥፍ ምባሎም ድማ ዘገርም ነገር እዩ ማለት እዩ ኣብ ኤርትራ አንድነት ይሕሸና ዝብሉ ነይሮም ይባሃል አይ ከም ተጋሩን ውይ በስማዓ አንደዒ አይመስለን ምክንያቱ በዓል ጻርቃን በዓል ጌታቸው በዓል መንጋግ በዓል ወደንጥሩ በዓል እዞም ብዙሓት ተጋሩዮም ካብት ቀድሚ ሕጂውን ናይ ኩናት ትግራይ ክጅመር ከሎ ብዙሓት ተጋሩዮም ኣብ ጎና አብይ አሕመድ ኮይኖም ጥፍኣት ትግራይ ዘሳስዩ ዝነበሩ ሕጂ ከኣ ዝበዝሑ ምስ ብልጽግና ዝኾኑ ሰባት ኤርትራ ከም ሃገር ክትቅጽል ዘይደልዩ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራውን ከምቲ ኣብ ትግራይ ተፈጸመ ግፍዕ ክፍጸም ዝደልዩ ብዙሓት ተጋሩ ከም ዘለውን ይርኢየ የስተውዕል ይሕመቕ ይጸብቕ ሃገርና ኢና ኣብ ጎና ሃገርና ምዃን ካልእ ምንም ኣማራጺ የለን ኤርትራ ንዘለዓለም ትንበር شمو تخطاتلت إلى نوع زينات تزوي مثل نيرو خالي زينات تحزركم في سالفة القناة سبسكرايب ليجوركم وقارك يترسوا